ئاشۇنداق كېتىدۇ. ئەللامىنىڭ شاگىرتى غۇلجىدىكى روزى تەنبىر. تەنبىر ھەسەن تەنبىر. روزى تەنبىرنىڭ بەش شاگىرتى بولغان سانائىي نەپىستە. ئۇ كىملەردى ئۇ بەش شاگىرتى؟ بەش شاگىرتى بىرسى نۇرمەمەتجان ناسىروف. ئۇنى بىلىسىلەر، ئېسىڭلار كېرەك. نۇرمەمەت ناسىروف دېگەن. غوپۇردىن خۇلۇ. شۇ يىللاردىكى ئۇيغۇر تىياتىرىنىڭ مەشھۇر سازەندىلىرى ئەخمەت شەمىيېۋنىڭ ۋاقتىدىكى. غوپۇردىن خۇلۇ تەنبىردە. نۇرمەمەتجان ناسىروف، بەشكەكتە مەتتاھىركام ھاسانوف، تاشكەنتتە سۇلتانمۇراتكام رازانوف، قادىر رازى، ئاۋۇ تىياتىر ئىشلىگەن ئۇنىڭ دادىسى. ئۆلۈپ كەتتىغۇ. قادىر رازى. شۇلار ھەممىسىنى يىغىپ، تاشكەنتتە 70-يىلى ئانسامبىل قۇرۇلغان. شۇ ئانسامبىلدا 70-يىلى يۇقىرىنىڭ بۇيرۇقى بىلەن ۋاقتىدا خىتاي بىلەن ئالاقە يامان بولۇپ قالغاندىن كېيىن، ئۇيغۇرلارنىڭ مۇقاملىرىنى كүйدۈرۈپ يوق قىلىۋەتكەندىن كېيىن، مۇقامچىلارنى ھەممىسىنى يوق. بۇ بەش مۇقامچى بۇ ياققا 55-يىلى چىققان. بۇلارنى ھەممىسىنى يىغىپ رېسپۇبلىكىدىن تاشكەنتتە شۇ مۇقامنى ئىشلەش نېمىسىنى تاشكەنتكە چۈشۈرۈپ بەرگەن، موسكۋادىن. چۈشۈرۈپ بەرگەندىن كېيىن بىز ئەمدى ئەشەدە شۇ بەش مۇقامچىنىڭ شاگىرتى مەن، سەيدەكرەم، رەھمەتلىك ئاغىنەم، خالىسخان قادىروۋا، يەنە بىر بەش-ئالتىمىز، يەنە 25 سەنئەتچى مۇقامنى ئىشلەشكە باشلىدۇق، 70-يىلى باشلىدۇق ئىشلەشكە. 10 يىل جەريانىدا بىز ئۇيغۇر 12 مۇقامنى تىكلەپ چىقتۇق. 10 يىل جەريانىدا. شۇلارنىڭ رەھنامالىقىدا، ئاشۇ ئۇستازلارنىڭ، ئۇلارغا مەخسۇس ئۆيلەرنى بېرىپ، تاشكەنتتە ئۇلارنى بىر نەچچە يىل ئۇلار ئەشەدە مۇقاملارنى ئۆزلىرى تىكلىدى. بىرسى مۇقامنىڭ سۆزىگە، بىرسى مۇزىكىسىغا، بىرسى ئاشۇ نېمىلەرگە ئىگە بولۇپ، مۇقامنى تىكلەپ قويغاندىن كېيىن، ئەمدى بۇ مۇقامنى چىقىرىش كېرەك سىرتقا. ئۇلارنىڭ ئاۋازلىرى يوق، يېشى چوڭ بولۇپ قالغان، 80دىن ئاشقان ئادەملەر كۆپچىلىكى. شۇنىڭ بىلەن مېنى چاقىرىپ ئاپاردى. بىز خۇلاسە 10 يىل جەريانىدا ئىشلەپ، 80-يىلى 12 پىلاستىنكا قىلىپ چىقاردۇق. شۇ مۇقامنى بىلسەڭلار كېرەك، 12 پىلاستىنكا. سىرتتا ناھايىتى رەسىملىرىمىز بىلەن چىقاردۇق. چىقىرىپ بىر قانچە سىمپوزىيۇمغا قاتنىشىشقا باشلىدۇق شۇ ۋاقىتلاردا. خىۋادا، باشقا يەرلەردە دۇنيا سىمپوزىيۇملىرىغا قاتنىشىپ، ئۇ 12 پىلاستىنكىنى ھەر بىرسىنى 12 كارۇپكا، 12نى بىر كارۇپكا جەملەپ نۇرغۇن، نۇرغۇن پىلاستىنكا چىقىرىپ، بىز سىمپوزىيۇمدا دۇنياغا تارقىتىشقا باشلىدۇق. سىمپوزىيۇملاردا ئەمدى ئۇيغۇرلارنىڭ مۇقامى پۈتۈن دۇنيادىن يىغىلغان، ئىندىيەدىن، پاكىستاندىن، بۇ ئەزەربەيجاندىن، كلاسسىك ناخشىلىرى بار مىللەتلەرنىڭ قاتنىشىپ، بىزنىڭ مۇقاملار شۇ ۋاقىتتا بىرىنچى ئورۇن ئىگىلىگەن. بىرىنچىلىكنى ئورۇنلىغانلىق توغرىسىدا ئاشۇ ۋاقىتتا چىققان گېزىت مەتبۇئاتلىرىمىزدا داۋاملىق يورۇتۇلۇپ بارغان، شۇ ئالمۇتىدىكى ئۇيغۇر ئاۋازى دېگەن، كوممۇنىزم تۇغى دېگەن گېزىتلەردە شۇ ۋاقىتلاردا يورۇتۇلغان. ئۇ مۇقاملارنى بىز مۇشۇ قازاقىستاندىكىدىن ئۇيغۇرلارغا تارقاتقانتۇق شۇ ۋاقىتتا. 12 پىلاستىنكا. 12 سائەت ئېيتىلىدىغان مۇقام. ئۇ ۋاقىتتا ئۇ ياقتا چىقمىغان مۇقاملار. كېيىن بىزنىڭ مۇقاملار ئۇ ياققا بارغاندىن كېيىن ئۇلار چىقىرىشقا باشلىدى. ئەمدى بۇنى كۆپچىلىك بىلمەسلىكى مۇمكىن. مەن يېقىندا شۇ نەرسىلەرنى ئېيتىش نىيىتىم بار ئىنتېرنېتقا. ھەممىسى مەن ئىسپاتلىرى بار، سەۋەبى مۇقاملار بار، پىلاستىنكىلار بار. شۇنى بىر يورۇتۇپ قوياي دېگەن نىيەتلىرىم مەندە بار. ياخشى، ياخشى. ياشلار بىلىپ قويۇش كېرەك. سىلەرگە ئازراق بولسۇن. مىسال، سۇلتان، شۇ نۇرغۇن ئاشۇ ئۇيغۇر خەلق ناخشىلىرى دەپ ئاتىلىپ كەتكەن ئۇلارنىڭ ئاپتورلىرى بولغانغۇ؟ ھەممىسىنىڭ بار. ۋە چۈنكى مانا سىز مانا ھازىر ماشۇنداق ئاشۇ ئىنتېرنېتتا، ھازىر تور، ئۇ ۋاقىتلاردا يوقتىغۇ. مۇمكىن شۇ ۋاقىتلاردا بىر قەغەز يېزىپ قويغان بولسا، مىسال، قوشاقنى كىم يازدى، خەلق ناخشىسىنى كىم يازدى، مۇزىكىسىنى كىم ئىجاد قىلغان بولسا، ھازىر كەمدە ساقلىنىپ قالاتتى ئادەملەرنىڭكى نامى. شۇڭا مانا توغرا ئويلاپسىز، ياخشى ئويلاپسىز، بۇ نەرسىنى ئايرىم چىقىرىش كېرەك. شۇ بەش مۇقامچى مەشەدە 10 يىل جەريانىدا شۇلار شۇ تىكلىگەن مۇقاملار. ئەمدى مۇقاملارنىڭكى سۆزلىرى، دىنىي سۆزلىرى كۆپ بولغان. مەسىلەن، مۇشەررەپ مۇقامنىڭ مەشرىپىدە، ئى بەندە مۇرادىڭنى خۇدادىن تىلىگەيسەن، ئاللا. ئىككىنچى مۇھەممەد مۇستاپانى ئىزدىگەيسەن. ئۈچىنچى ئابا بەكرى، ئۆمەر، ئوسمان، ھەيدەر، ئاللا. تۆتىنچى، ئەلىشىرى خۇدانى ئەسلىگەيسەن دېگەن مۇشۇنداق تېكىستلار بىلەن دىنىي تېكىست ياكى بولمىسا بىر مۇقامدا پەيغەمبىرىمىزنى توغرىسىدا ئېيتىلغان مۇقاملار. ئەمدى بۇ تېكىستلارنى ۋاقتىدا، سوۋېت ۋاقتىدا سېنزۇرا بولغانلىقى ئۈچۈن بىزگە ئېيتىلمىغان. ئۇنىڭغا باقسام، بۇ جاھاندا ھەممىگە دەردۇ ئەلەم بار دەپ ئاشۇ تېكىستلارنى ئورنىغا سالغان. مېنىڭ ئەمدى بۇ تېكىستلارنى، دىنىي تېكىستلارنى ئۇلاردىن مەن ئەمدى ئېلىپ قالغان شۇ دىنىي تېكىستلار بىلەن مەندە قالدى، بۇ تېكىستلار بار. ئەمما لېكىن مەن بۇنى بىر يورۇتالمىدىم. مېنىڭ ئالدىنقى سەپەرگە كەلگىنىمدە مەقسىتىم شۇتى، شۇ ئەينەن ئۆزىنى چىقىرىش. ئورىگىنال. ئورىگىنالنى چىقىرىشتى مەقسەت. ئەمدى ئۇنىڭغا ئىلاج بولماي بۇ يەردە ئۇ بولۇپ كەتتى. بۇ نىيەتلىرىممۇ بار. خۇدايىم بۇيرۇسا. ئۆزىنىڭكى تېكىستلىرى. ئەمدى بۇ تېكىستلاردا بۇ يەردە پەقەتلا شېئىرىيەت ئەمەس، بۇ يەردە ئۇيغۇر خەلقىنىڭ تارىخى، باشقا-باشقىلار سۆزلىنىدۇ ھەر بىر مۇقامدا. شۇ باشتىن ئۆتكەن ئىشلار سۆزلىنىدىغان مۇقاملار بار. ئەمدى خۇدايىم بىر نۇسرەت بەرسە، شۇنى بىر چىقارسام دېگەن نىيىتىم بار. ئەمدى ئۇنىڭدىن تاشقىرى، مەن يەنە كەلگەن سەۋەبى خەلق ناخشىلىرى بارتى، ئەمدى ئۇ ياقتىن ئېيتىلمىغان. رېپېتىتسىيە قىلىۋاتىمىز. خەلق ناخشىلىرى بار، بۇرۇنقى ئاشۇ ئۇستازلىرىمىزدىن قالغان، ئېيتىلمىغان، ناھايىتى ئېگىز پەردىلەر ئېيتىلىدىغان ناخشىلار. شۇلارنى رېپېتىتسىيە قىلىۋاتىمىز. ئەمدى ئاشۇنى رىنات باشلىق، مۇشۇ ئۆزۈم ناھايىتى قىسقا مۇددەتكە كەلدىم، نەچچە كۈنگە. ھېچ بولمىسا بىر ئۈچ-تۆتىنى بىر يۈرۈش ناخشا، بايىقى ئوخشىغان بىر يۈرۈش ناخشا. بۇ ناخشىلار ئېيتىلىپ كەلگەن ناخشىلار. ئالار ئېيتىلمىغان ناخشىلار. ئىچىدە بىر ياۋايى ناخشىلار دەيدۇ، ئانىڭ بىر-بىرىگە سەل خەلق ناخشىلىرى ئەمدى. ئۇنىڭكى قەشقەر ناخشىلىرىدىنمۇ بىر يۈرۈش ناخشا بار، شۇنى رېپېتىتسىيە قىلىۋاتىمىز، ئاشۇ خۇدايىم بۇيرۇسا. نەسىپ بولسا، قىلالىسام، قانچە قىلىپ بۇ سەپەر كېتىمەن ئۇ ياققا. كېتىپ، ئۇنىڭدىن كېيىن ياققا بارغاندىن كېيىن ئىنتېرنېتكە باشقا بىر ئىجادىي ناخشىلار بار، ئۇنى ئۆزۈڭلار كېيىن ئاڭلاپ قالارسىلەر، ئىجادىي ناخشىلار. ئاللا بۇيرۇسا. بىر 10غا يېقىن ئىجادىي ناخشا بار. ئۇنى خۇدايىم بۇيرۇسا ئىنتېرنېتكە تاشلىماقچىمەن. تاشلىمىدىم مەن تېخى. سەۋەبى بىر كامپىلە قىلىپ، ئالارنى ھەممىسىنى يىغىپ، بىر چۈشەنچە بېرىپ، ئۇنىڭدىن كېيىن ئازراق ئاشۇ مۇقاملاردىن ئېيتىپ، دىنىي مۇقاملاردىن ئېيتىپ، ئەينەن ئۆزىنى بىر چىقىرىش نىيىتىم بار. ئەمدى ئۇ ياقتىكى مۇقاملاردىن ئۇنى، ئۇ تېكىستلارنى سالمىغان. زامانىۋى سەۋەبىدىن تېكىستلارنى سالمىغان. مۇشۇ. رەھمەت، رەھمەت.